بسم الله الرحمن الرحيم. وبالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري نفعنا الله بعلومه آمين. بسم الله الرحمن الرحيم. أبواب العمرة. باب وجوب العمرة وفضلها. وقال ابن عمر رضي الله عنهما ليس أحد إلا وعليه حجة وعمرة. وقال ابن عباس رضي الله عنهما إنها لقرينتها في كتاب الله وأتم الحج والعمرة لله. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین محمد وآلہ واصحابہ اجمعین اما بعد۔ مصنف رحمۃ اللہ تعالی علیہ اب یہاں سے عمرہ کے متعلق تمہارے سامنے تفصیل ذکر کر رہے ہیں۔ احرام باندھ کر کعبہ شریف کا طواف کرنا اور طواف کرنے کے بعد صفا مروہ کے صحیح کرنا اور صحیح کرنے کے بعد بال کو کٹوا دینا، یہ ہے عمرہ۔ عمرہ پورے سال میں کیا جا سکتا ہے، اس کے لیے کوئی وقت کی تعین یا پابندی نہیں ہے، لیکن اس میں اختلاف ہے کہ عمرہ کا حکم کیا ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ اور حضرت امام مالک رحمۃ اللہ تعالیٰ علیہ عمرہ کی سنیت کے قائل ہیں، اور حضرت امام شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ اور حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالیٰ علیہ عمرہ کے وجوب کے قائل ہیں۔ بہرحال امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ کے نزدیک عمرہ کرنا سنت ہے۔ حضرت امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ کی رائے کیا ہے، اس باب سے معلوم ہوتا ہے کہ حضرت امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ کے نزدیک بھی عمرہ واجب ہے، اسی وجہ سے انہوں نے باب وجوب العمرہ کا الفاظ یہاں پر ذکر کیا۔ بہرحال دوسری بحث یہاں پر یہ ہے کہ عمرہ میں جب احرام باندھو گے تو جیسا کہ میں نے ابھی بتایا کہ سنت بھی یہی ہے، حضور صلی اللہ علیہ وسلم سے بھی یہی ثابت ہے کہ طواف کرنے کے بعد کیا ہے، صفا مروہ کی جب صحیح ہوگی اور جب صحیح کے 7واں چکر پورا ہو جائے گا اور پھر بال کٹوا دو گے تو اس کے بعد عمرہ کا کام پورا ہو گیا، عمرہ سے حلال ہو گیا۔ لیکن بعض صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین جیسے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ وغیرہ سے نقل کرتے ہیں کہ ان کے نزدیک کعبہ شریف پر نظر پڑے یا کعبہ شریف پر طواف کرے تو طواف کرنے کے ساتھ ہی عمرہ کیا ہو جاتا ہے، پورا ہو جاتا ہے، لیکن یہ صحیح نہیں ہے جیسے ہم قریب آگے معلوم ہوگا۔ تیسری بحث یہ ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے عمرہ کیے ہیں، کتنے عمرہ کیے ہیں، اس میں اختلاف ابھی تمہارے سامنے ظاہر ہوگا۔ ظاہر یہ ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم سے 4 عمرے نقل کیے جاتے ہیں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حج کیا مدینہ منورہ پہنچ کر، اسی طریقے سے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے یہ عمرے جو کیے ہیں وہ مدینہ منورہ پہنچنے کے بعد بھی کیے ہیں۔ جیسے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی مکہ مکرمہ کی زندگی میں حج کا کیا حکم، حج کے دن کیے ہیں یا عمرہ کیے ہیں، اس کی کوئی تفصیلات معلوم نہیں۔ اس طریقے سے یہاں پر بھی حج سے ہجرت سے پہلے کے کیا ہے، حج اور عمرہ کی کوئی تفصیلات معلوم نہیں ہے، لیکن جب حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ہجرت کی اور ہجرت کرنے کے بعد تقریباً 6 سال گزر گئے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین کو مکہ مکرمہ کی بھی اور بیت اللہ کے ساتھ تعلق بھی، اور چونکہ ان لوگوں کو اللہ تبارک و تعالیٰ کے ساتھ خصوصی تعلق اور عشق تھا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی وجہ سے اللہ تبارک و تعالیٰ محبوب رب العالمین یہ حضرات بھی تھے، اس وجہ سے ان کو مکہ مکرمہ جانے کا اشتیاق اور مکہ مکرمہ جانے کا شوق تھا۔ اتنے میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے خواب دیکھا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین کے ساتھ عمرہ کے لیے تشریف لے گئے، تو وہ جو خوابیدہ جذبات تھے وہ ایک دم بیدار ہو گئے اور سب کیا ہے عمرہ کے لیے جانے کے لیے تیار ہو گئے۔
اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین کی ایک جمع غفیر عمرہ کے لیے نکل پڑی۔ حدیبیہ میں پہنچ کر مکہ والوں نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو مکہ میں دخول سے منع کر دیا، اور پھر صلح حدیبیہ کا واقعہ ہوا جو آپ حضرات کو معلوم ہے، اور اس میں ایک شرط یہ بھی تھی کہ آئندہ سال حضور اکرم صلی اللہ علیہ وسلم عمرہ کے لیے آئیں گے، 3 دن قیام کریں گے وغیرہ وغیرہ۔ تو اس وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا جو پہلا عمرہ تھا، احرام باندھا تھا، اس احرام کو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے صلح حدیبیہ میں جانور کو ذبح کرنے کے بعد اس کو احرام کو توڑ دیا، اور پھر اس کے بعد دوسری مرتبہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے عمرۃ القضاء کیا۔ پھر حضور اکرم صلی اللہ علیہ وسلم طائف تشریف لے گئے تھے، طائف سے واپسی کے پر جہرانہ پر حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رات میں احرام باندھ کر مکہ مکرمہ آ کر حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے طواف کیا، اور طواف کر کے رات پھر جہرانہ پہنچ گئے۔ بعض صحابہ کو معلوم ہوا، بعض صحابہ کو معلوم بھی نہیں ہوا۔ تو یہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا ایک عمرہ تھا جو جہرانہ سے ہوا۔ اور پھر اس کے بعد حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حجۃ الوداع کے موقع پر عمرہ کیا۔ یہ 4 عمرہ ہو گئے، ایک صلح حدیبیہ والا کیونکہ اس میں عمرے کا احرام باندھا تھا، اس وجہ سے اس کو بھی عمرہ تصور کیا گیا۔ پھر اس کے علاوہ پھر حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے دوسرے سال عمرۃ القضاء کیا، پھر تیسری مرتبہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے جہرانہ سے عمرہ کیا، اور چوتھی مرتبہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حج کے موقع پر حج کے ساتھ عمرہ کیا۔ تو اس طریقے سے بعض حضرات حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے 4 عمروں کو شمار کراتے ہیں، بعض حضرات 3 کو شمار کراتے ہیں، اور 3 کو اس وجہ سے کہ صلح حدیبیہ والا جو عمرہ تھا اس میں صرف احرام بھی باندھا تھا، عمرہ نہیں کیا تھا، اس وجہ سے اس کو شمار نہیں کرتے۔ اور اس طریقے سے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے 2 عمرے کو شمار کرتے ہیں، ایک جہرانہ والا اور ایک حج کا والا۔ بہرحال مصنف رحمۃ اللہ تعالی علیہ نے یہاں پر عمرے کے متعلق سب سے پہلے تو حکم ہی ذکر کیا کہ عمرہ کا حکم کیا ہے۔ ہمارے نزدیک عمرہ مسنون ہے، اور امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ کے نزدیک عمرہ واجب ہے، اور واجب کی دلیل یہ بیان کرتے ہیں وَأَتِمُّوا الْحَجَّ وَالْعُمْرَةَ لِلَّهِ، اتمام کرنے کا حکم دیا، اور اتمام اسی کا کیا جاتا ہے جو واجب ہے۔ لیکن ہماری طرف سے اس کا جواب یہ ہے کہ نفل کی نماز جو ہے وہ نفل ہے، لیکن نفل کو جب شروع کر دیا جائے تو پھر اس صورت میں اس کو پورا کرنا لازم اور ضروری ہوتا ہے، اس سے نفل کی فرضیت ثابت نہیں ہوتی۔ اس طریقے سے یہاں پر عمرہ کا وجوب ثابت نہیں ہوگا۔ جی حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن سمي مولى ابي بكر بن عبد الرحمن عن ابي صالح السمان عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال العمره الى العمره كفاره لما بينهما والحج المبرور ليس له جزاء الا الجنه۔ مصنف رحمۃ اللہ تعالی علیہ نے اس میں عمرے کی فضیلت بیان کی، جیسے ترجمۃ الباب میں فضلہ کہا تھا، تو عمرہ کی فضیلت یہ ہے کہ ایک مرتبہ عمرہ کرنے کے بعد پھر جب دوسری مرتبہ جب عمرہ کیا جائے تو ان کے درمیان میں جو گناہ ہوتے ہیں اللہ تبارک و تعالیٰ معاف فرما دیتے ہیں۔ اور حج مبرور یعنی مقبول حج، اور حج مبرور کسے کہتے ہیں وہ پہلے تمہارے سامنے ذکر کیا گیا، اس میں مختلف اقوال ذکر کیے گئے تھے کہ جس میں کوئی گناہ نہ کیا گیا ہو، جس میں تمام احکامات کو پوری طریقے سے پورا کیا گیا ہو۔ جی باب من اعتمر قبل الحج۔ مصنف رحمۃ اللہ تعالی علیہ نے اس ترجمۃ الباب میں یہ بتایا کہ اگر کوئی آدمی حج کی فرضیت سے پہلے یا حج کرنے سے پہلے اگر عمرہ کرنا چاہتا ہے تو عمرہ کر سکتا ہے یا عمرہ نہیں کر سکتا۔ بعض حضرات منع فرماتے ہیں کہ حج فرض ہے، اس وجہ سے فرض کو پہلے ادا کرنا چاہیے اور عمرے کو بعد میں ادا کرنا چاہیے۔ امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ اس کے مخالف ہیں، یہ فرماتے ہیں کہ حج سے پہلے بھی اگر عمرہ کرنا چاہے تو عمرہ کر سکتا ہے۔ ہمارے نزدیک بھی امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ کے نزدیک بھی حج سے پہلے اگر کوئی آدمی عمرہ کرنا چاہتا ہے تو یہ عمرہ کرنا جائز اور درست ہے۔ جی حدثنا احمد بن محمد قال اخبرنا عبد الله قال اخبرنا ابن جريج ان عكرمة بن خالد سأل ابن عمر رضي الله عنهما عن العمرة قبل الحج فقال لا بأس، قال عكرمة قال ابن عمر رضي الله عنهما اعتمر النبي صلى الله عليه وسلم قبل ان يحج۔ وقال ابراهيم بن سعد عن ابن اسحاق حدثني عكرمة بن خالد قال سألت ابن عمر رضي الله عنهما مثله۔ حدثنا عمرو بن علي قال حدثنا ابو عاصم قال اخبرنا ابن جريج قال عكرمة بن خالد سألت ابن عمر رضي الله عنهما مثله۔ باب اس حدیث سے معلوم ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے بھی
حجۃ الوداع جس کو ہم کہتے ہیں، حجۃ الوداع سے پہلے عمرہ کیا ہے، اس وجہ سے حج سے پہلے عمرہ کرنا جائز اور درست ہے جی۔ باب كم اعتمر النبي صلى الله عليه وسلم. حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے کتنے عمرے کیے؟ ابھی تفصیل سے میں نے تم لوگوں کو بتایا، بعض حضرات 4 کے قائل ہیں، بعض حضرات 3 کے قائل ہیں، بعض حضرات 2 کو قائل ہیں، ایک جارانہ والا اور ایک حج والا جی۔ حدثنا قتيبة قال حدثنا جرير عن منصور عن مجاهد قال دخلت أنا وعروة بن الزبير المسجد فإذا عبد الله بن عمر رضي الله عنهما جالس إلى حجرة عائشة رضي الله عنها وإذا أناس يصلون في المسجد صلاة الضحى قال فسألناه عن صلاتهم فقال بدعة ثم حضور صلی اللہ علیہ وسلم کے انتقال کے بعد کا یہ واقعہ ہے، یعنی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی میں تشریف لاتے تھے، وہاں مجلس ہوتی تھی، وہاں تعلیم وغیرہ کا مسئلہ ہوتا تھا، لوگ سوالات پوچھتے تھے، جوابات دیتے تھے۔ ایک مرتبہ ایسا ہی ہوا کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی میں تشریف لائے، مسجد نبوی کے ساتھ ہی ملا ہوا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کا کمرہ تھا، اور اس وقت وہاں پر مسئلے مسائل کی اور احادیث کی ساری باتیں ہو رہی تھی۔ اس میں یہ مسئلہ آیا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رجب کے مہینے میں عمرہ کیا یا رجب کے مہینے میں عمرہ نہیں کیا۔ ابھی جو تمہارے سامنے میں نے تفصیل ذکر کی تھی، اس سے اگر تمہیں پتہ چلا ہو تو کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رجب کے مہینے میں نہیں، بلکہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے جو عمرے کیے ہیں وہ رجب کے علاوہ میں کیے ہیں، لیکن حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کو یہ خیال رہ گیا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رجب میں عمرہ کیا ہے، اس وجہ سے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے یہ فرمایا۔ تو اس کے اوپر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کا حجرہ قریب میں ہی تھا، مسجد میں کیا باتیں ہو رہی ہے وہ سنائی دے رہا تھا، تو کسی نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو توجہ دلائی کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ حضور صلی اللہ علیہ وسلم نے رجب میں عمرہ کیا ہے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کو غلط فہمی ہو گئی، ان کو اچھی طرح معلوم ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رجب میں کوئی عمرہ نہیں کیا جی۔ ثم قال له كم اعتمر النبي صلى الله عليه وسلم قال 4 إحداهن في رجب فكرهنا أن نرد عليه قال حضرت وسمع عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کا مقام، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کا درجہ اور حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کی جلالت شان کی وجہ سے ان کی زبان سے نکل تو گیا کہ رجب میں کیا ہے، لیکن یہ صحیح نہیں تھا۔ لیکن اتنے بڑے آدمی کو ان کی غلطی کا احساس کرانا، بتانا، یہ بھی ہر ایک کے بس کی بات نہیں ہے۔ اس وجہ سے انہوں نے کہا کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کی جلالت شان کی وجہ سے ان کی تردید کرنے کی ہم میں ہمت نہیں تھی۔ وسمعنا قال وسمعنا استنان عائشة أم المؤمنين رضي الله عنها في الحجرة فقال عروة يا أم المؤمنين ألا تسمعين ما يقول أبو عبد الرحمن؟ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے حجرے کا شریفہ میں موجود تھی، ان کو کہا گیا اماں جان دیکھو آپ سن رہی ہے مسجد میں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کیا فرما رہے ہیں؟ کہا کہ فرما رہے ہیں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رجب میں عمرہ کیا ہے جی۔ قالت ما يقول؟ قال يقول إن رسول الله صلى الله عليه وسلم اعتمر 4 عمرات إحداهن في رجب. قالت يرحم الله أبا عبد الرحمن ما اعتمر عمرة إلا وهو شاهده وما اعتمر في حضرت رجب. عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ دیکھو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سے سہو ہو گیا ہے، ظہور ہو گیا ہے، جب عمرہ کیے ہر عمرے میں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے ساتھ تھے، اور ان کو اچھی طرح معلوم ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رجب میں عمرہ نہیں کیا جی۔ حدثنا ابو عاصم قال اخبرنا ابن جريج قال اخبرني عطاء عن نورة بن الزبير قال سألت عائشة رضي الله عنها قالت ما اعتمر رسول الله صلى الله عليه وسلم في رجب. حدثنا حسان بن حسان قال حدثنا همام عن قتادة سألت أنس رضي الله عنه كم اعتمر النبي صلى الله عليه وسلم قال 4 عمرة الحديبية في ذي القعدة حيث صده المشركون، وعمرة من العام المقبل في ذي القعدة حيث صالحهم، وعمرة الجعرانة إذ قسم غنيمة وراه حنين. قلت كم حجة؟ قال 1. حدثنا أبو الوليد هشام بن عبد الملك قال حدثنا همام عن قتادة سألت أنس رضي الله عنه فقال اعتمر النبي صلى الله عليه وسلم حيث ردوه، ومن القابل عمرة الحديبية وعمرة في ذي القعدة وعمرة مع حجته. حدثنا هدبة بن خالد قال حدثنا همام وقال اعتمر 4 عمر
في ذي القعدة إلا التي اعتمر مع حجته عمرته من الحديبية ومن العام المقبل ومن الجعرانة حيث قسم غنائم حنين وعمرة مع حجته. حدثنا أحمد بن عثمان قال حدثنا شريح بن مسلمة قال حدثنا إبراهيم بن يوسف عن أبيه عن أبي إسحاق قال سألت مسروقا وعتان ومجاهدا فقالوا اعتمر رسول الله صلى الله عليه وسلم قبل أن يحج. قال وسمعت البراء بن عازب رضي الله عنه يقول اعتمر رسول الله صلى الله عليه وسلم في ذي القعدة قبل أن يحج مرتين. باب عمرة في رمضان. رمضان کے مہینے میں عمرہ کرنے کی بہت بڑی فضیلت ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ رمضان میں عمرہ کرنے سے اتنا ثواب ملتا ہے جتنا حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے ساتھ حج کرنے میں ثواب ملتا تھا۔ اس وجہ سے رمضان میں عمرہ کرنے کا اہتمام کرنا چاہیے۔ جی حدثنا مسدد قال حدثنا يحيى عن ابن جريج عن عطاء سمعت ابن عباس رضي الله عنهما يخبرنا يقول قال النبي صلى الله عليه وسلم لامرأة من الأنصار سماها ابن عباس فنسيت اسمها ما منعك أن تحجي معنا؟ قالت كان لنا ناضح فركبه أبو فلان وابنه۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک عورت سے جو صحابیہ تھی ان کو کہا کہ بھئی تم ہمارے ساتھ حجۃ الوداع کے موقع پر کیوں نہیں آئی تھی؟ تو اس نے کہا کہ ہمارے پاس ایک ہی اونٹنی تھی اور وہ اونٹنی کھیت کے کام میں کھجوروں کے پانی پلانے وغیرہ کے کام میں مشغول رہتی تھی، اس وجہ سے ہمارے پاس دوسری سواری نہیں تھی، اس لیے میں نہیں آ سکی۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اچھا چلو ٹھیک ہے، اب رمضان کا مہینہ ہے اور رمضان میں عمرہ کرو گی تو اس کو عمرہ کرنے کی وجہ سے اللہ تبارک و تعالیٰ حج معی میرے ساتھ حج کرنے کا جو ثواب ہے وہ عطا فرمائے گا۔ جی قالت كان لنا ناضح فركبه أبو فلان وابنه لزوجها وابنها وترك ناضحا ننضح عليه قال فإذا كان رمضان اعتمري فيه فإن عمرة في رمضان حجة أو نحو مما قال۔ باب العمرة ليلة الحصبة وغيرها۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم حج سے فارغ ہوئے اور فارغ ہونے کے بعد جب مدینہ منورہ کی واپسی ہو رہی تھی اس وقت محسب میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے رات کو قیام فرمایا۔ اس وجہ سے امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ کے نزدیک محسب میں قیام کرنا، حج کے بعد محسب میں کچھ دیر کے لیے بھی قیام کرنا مسنون ہے۔ بہرحال اس وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہا کہ میری ساری سوتنیں حج اور عمرہ دو ثواب لے کر جا رہی ہے اور میں تو حج کی حیض کی وجہ سے عمرہ نہیں کر سکی، صرف حج ہی کر کے جا رہی ہوں۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ان کو اپنے بھائی کے ساتھ رات کو بھیجا تھا، انہوں نے رات ہی رات عمرہ کیا اور عمرہ کرنے کے بعد صبح کو حضور صلی اللہ علیہ وسلم کے قافلے کے ساتھ مل گئی، اس کو ذکر کر رہے ہیں۔ جی حدثني محمد قال أخبرنا أبو معاوية قال حدثنا هشام عن أبيه عن عائشة رضي الله عنها قالت خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم موافين لهلال ذي الحجة فقال لنا من أحب منكم أن يهل بالحج فليهل ومن أحب أن يهل بالعمرة فليهل بعمرة فلولا أني أهديت لأهللت بعمرة قالت فمنا من أهل بعمرة ومنا من أهل بحج وكنت ممن أهل بعمرة فأظلني يوم عرفة وأنا حائض فشكوت إلى النبي صلى الله عليه وسلم فقال ارفضي عمرتك وانقضي رأسك وامتشطي وأهلي بالحج فلما كان ليلة الحصبة أرسل معي عبد الرحمن إلى التنعيم فأهللت بعمرة مكان عمرتي۔ باب عمرة التنعيم۔ عمرہ جو ہوتا ہے وہ حرم میں کیا جاتا ہے، اس وجہ سے اس کا احرام جو باندھا جائے گا حرم سے خارج باندھا جائے گا، اور مکہ مکرمہ کا جو حرم ہے وہ تنعیم مدینہ منورہ جاتے ہوئے راستے میں ایک جگہ پڑتی ہے جس کو تنعیم سے تعبیر کیا جاتا ہے، وہ حرم سے باہر ہے۔ حضرت ابوبکر کے صاحبزادے حضرت عبد الرحمن اپنی بہن کو لے کر وہاں پہنچے، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے وہاں سے احرام باندھا، اسی وجہ سے اس جگہ کو آج بھی مسجد عائشہ یا تنعیم سے تعبیر کیا جاتا ہے۔ جو عمرہ کرنا چاہتا ہے وہ تنعیم جاتا ہے اور تنعیم جا کر احرام باندھ کر آتا ہے اور پھر اس وقت میں وہ عمرہ کرتا ہے۔ بہرحال حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کی وجہ سے اس جگہ پر بہت بڑی شاندار مسجد اور پانی اور غسل وغیرہ کا سارا انتظام اس حکومت نے کیا ہوا ہے، وہ تنعیم ہے۔ جی حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو سمع عمرو بن أوس أن عبد الرحمن بن أبي بكر رضي الله عنهما أخبره أن النبي صلى الله عليه وسلم أمره أن يردف عائشة ويعمرها من التنعيم قال سفيان مرة سمعت عمرا وكم سمعته من عمرو۔ حدثنا محمد بن المثنى قال حدثنا عبد الوهاب بن عبد المجيد عن حبيب المعلم عن عطاء حدثني جابر بن عبد الله رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم أهل وأصحابه بالحج وليس مع أحد منهم هدي غير النبي صلى الله عليه وسلم وطلحة وكان علي قدم من اليمن ومعه الهدي فقال أهللت بما أهل به رسول الله صلى الله عليه وسلم۔
وأن النبي صلى الله عليه وسلم أذن لأصحابه أن يجعلوها عمرة يطوف ثم يقصر ويحل إلا من معه الهدي، فقالوا ننطلق إلى منى، وذكروا أحدنا يقطر، فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم فقال لو استقبلت من أمري ما استدبرت ما أهديت، ولولا أني معي الهدي لأحللت. وأن عائشة رضي الله عنها حاضت فنسكت المناسك كلها غير أنها لم تطف. قال فلما طهرت وطافت قالت يا رسول الله أتنطلقون بحجة وعمرة وأنطلق بالحج؟ فأمر عبد الرحمن بن أبي بكر أن يخرج معها إلى التنعيم، فاعتمرت بعد الحج في ذي الحجة. وأن سراقة بن مالك بن جعشم لقي النبي صلى الله عليه وسلم بالعقبة وهو يرميها، فقال ألكم خاصة هذه يا رسول الله؟ قال لا بل للأبد. باب الاعتمار بعد الحج بغير هدي. حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى قال حدثنا هشام قال أخبرني أبي أخبرتني عائشة رضي الله عنها قالت خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم وافنا لهلال ذي الحجة، فقال رسول الله صلى الله عليه وسلم من أحب أن يهل بعمرة فليهل، ومن أحب أن يهل بحجة فليهل، ولولا أني هديت لأهللت بعمرة. فمنهم من أهل بعمرة ومنهم من أهل بحجة. وكنت ممن أهل بعمرة فحدت قبل أن أدخل مكة، فأدركني يوم عرفة وأنا حائض، فشكوت ذلك إلى رسول الله صلى الله عليه وسلم، فقال دعي عمرتك وانقضي رأسك وامتشتي وأهل بالحج، ففعلت. فلما كانت ليلة الحسبة أرسل معي عبد الرحمن إلى التنعيم فأردفها، فأهلت بعمرة مكان عمرتها، فقضى الله حجتها وعمرتها، ولم يكن في شيء من ذلك هدي ولا صدقة ولا صوم. باب أجر العمرة على قدر النصب. جتنی مشقت اٹھاؤ گے اتنا ثواب زیادہ ہوگا. الاجرۃ بقدر التعب، جتنی محنت مجاہدہ کرو گے اتنا ثواب زیادہ ہوگا. جی. حدثنا مسدد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا ابن عون عن القاسم بن محمد وعن ابن عون عن إبراهيم عن الأسود قالت عائشة رضي الله عنها يا رسول الله يصدر الناس بنسكين وأصدر بنسك، فقيل لها انتظري فإذا طهرت فاخرجي إلى التنعيم فأهلي ثم أتينا بمكان كذا، پھر آ جانا ہمارے پاس. ثم أتينا بمكان كذا ولكنها على قدر نفقتك أو قال نصبك. باب المعتمر إذا طاف طواف العمرة ثم خرج هل يجزئ من طواف الوداع؟ حدثنا أبو نعيم قال حدثنا أفلح بن حميد عن القاسم عن عائشة رضي الله عنها قالت خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم مهلين بالحج في أشهر الحج وحرم الحج، فنزلنا بسرف، فقال النبي صلى الله عليه وسلم لأصحابه من لم يكن معه هدي فأحب أن يجعلها عمرة فليفعل، ومن كان معه هدي فلا. وكان مع النبي صلى الله عليه وسلم رجال من أصحابه ذوي القوة الهدي، فلم تكن له عمرة، فدخل علي النبي صلى الله عليه وسلم أنا أبكي، فقال ما يبكيك؟ قلت سمعتك تقول لأصحابك ما قلت فمنعت العمرة. قال وما شأنك؟ قلت لا أصلي. قال فلا يضرك أنت من بنات آدم، كتب عليك ما كتب عليهن، فكوني من في حجك عسى الله أن يرزقكها. قالت فكنت حتى نفرنا من منى فنزلنا المحاصب، فدعا عبد الرحمن فقال اخرج بأختك إلى الحرم فلتهل بعمرة ثم فرغا من طوافكما أنتظركما ها هنا. فأتينا في جوف الليل فقال فرغتما؟ قلت نعم. فنادى بالرحيل في أصحابه فارتحل الناس ومن طاف بالبيت قبل صلاة الصبح ثم خرج موجها إلى المدينة. باب يفعل حج کرنے والوں کے لیے طواف کے وداع کرنا واجب ہے. اب اگر اس نے عمرہ کیا اور عمرہ میں طواف کیا گیا ہے تو وہ بھی طواف وداع میں شامل ہو جائے گا، جیسے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے کیا. جی. باب يفعل بالعمرة ما يفعل بالحج. حدثنا أبو نعيم قال حدثنا همام قال حدثنا عطاء قال حدثني صفوان بن يعلى بن أمية عن أبيه رضي الله عنه أن رجلا أتى النبي صلى الله عليه وسلم وهو بالجعرانة وعليه جبة وعليه أثر الخلوق أو قال صفرة اس کے اوپر اثر خلوق تھا یا اس کے اوپر کچھ پیلا سا کلر لگا ہوا تھا، خوشبو کا. جی. فقال كيف تأمرني أن أصنع في عمرتي؟ فأنزل الله على النبي صلى الله عليه وسلم فستر بثوب، فقلت لعمر وددت أني قد رأيت النبي صلى الله عليه وسلم وقد أنزل الله عليه الوحي. فقال عمر تعال أيسرك أن تنظر إلى النبي صلى الله عليه وسلم وقد أنزل الله عليه الوحي؟ قلت نعم. فرفع طرف الثوب فنظرت إليه له غطيط وأحسبه قال كغطيط البكر. فلما سري عنه قال أين السائل عن العمرة؟ اخلع عنك الجبة واغسل أثر الخلوق عنك وأنقي السفرة واصنع في عمرتك كما تصنع في حجك. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن هشام بن عروة عن أبيه أنه قال قلت لعائشة رضي الله عنها زوج النبي عليه السلام وأنا يومئذ حديث سني أرأيت قول الله
إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما فلا أرى على أحد شيئا ألا يطوف بهما. فقالت عائشة رضي حضرت الله عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سے اس آیت کے سامنے رکھ کر انہوں نے کہا کہ اس آیت سے میں یہ سمجھا ہوں کہ صفا مروہ کی صحیح نہ کرے تو کوئی حرج کی بات نہیں ہے. تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے بتایا کہ تیرا یہ سمجھنا غلط ہے. اگر تو جو سمجھ رہا ہے ایسا ہوتا تو پھر آیت یوں ہوتی، لیکن آیت میں تو یہ ہے، اس وجہ سے اس آیت کا مطلب یہ ہے کر کے تفصیل بتائیے. یہ حدیث پہلے کئی مرتبہ گزر چکی ہے. جی. فقالت عائشة رضي الله عنها كلا لو كانت كما تقول كانت فلا جناح عليه ألا يطوف بهما إنما أنزلت هذه الآية في الأنصار كانوا يهلون لمنات وكان منات حذو قديد وكانوا يتحرجون أن يطوفوا بين الصفا والمروة فلما جاء الإسلام سألوا رسول الله صلى الله عليه وسلم عن ذلك فأنزل الله إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما. زاد سفيان وأبو معاوية عن هشام قال ما أتم الله حج امرئ ولا عمرته لم يطف بين الصفا والمروة. باب متى يحل المعتمر. وقال ابھی میں نے عطاء بتایا تھا کہ ہمارے نزدیک صفا مروہ کے صحیح کے بعد بال کٹانے کے ساتھ ہی عمرے سے فارغ ہو جائے گا. جی. وقال عطاء عن جابر رضي الله عنه أمر النبي صلى الله عليه وسلم أصحابه أن يجعلوها عمرة ويطوفوا ثم يقصروا ويحلوا. حدثنا إسحاق بن إبراهيم عن جرير عن إسماعيل عن عبد اس الله حدیث سے بن وہ لوگ استدلال کرتے ہیں کہ صرف طواف کرنے سے عمرہ کا اتمام ہو جائے گا، لیکن یہاں پر حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا کہ اس سے عمرہ کا اتمام ہو جائے گا، یہاں تو طواف کرنے کا حکم دیا ہے. جی. عن عبد الله بن أبي أوفى رضي الله عنه قال اعتمر رسول الله صلى الله عليه وسلم واعتمرنا معه فلما دخل مكة طاف وطفنا معه فأتى الصفا والمروة فأتيناهما معه وكنا نستره من أهل مكة أن يرميه أحد فقال له یعنی صاحب حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو حفاظت کی وجہ سے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو سیکیورٹی کی وجہ سے ہم پردہ رکھے تھے کہ کوئی آدمی پیچھے سے حضور اکرم صلی اللہ علیہ وسلم پر پتھر وغیرہ نہ مارے، اس لیے حضور صلی اللہ علیہ وسلم کو ہم نے چھپا رکھا تھا، پردہ کیا ہوا تھا. جی. نسترہ من اہل مکہ تھا. وكنا نستره من أهل مكة أن يرميه أحد فقال له صاحب لي أكان رسول الله صلى الله عليه وسلم دخل الكعبة قال لا قال فحدثنا ما قال لخديجة قال بشروا لخديجة ببيت في الجنة من قصب لا صخب فيه ولا نصب. حدثنا الحميدي قال حدثنا سفيان عن عمرو بن دينار قال سألنا ابن عمر رضي الله عنهما عن رجل طاف بالبيت في عمرة ولم يطوف بين الصفا والمروة أتى امرأته فقال قدم یعنی صفا مروہ کے درمیان میں صحیح نہیں کی، اس سے پہلے اگر وہ بیوی کے پاس پہنچ گیا تو ہمارے نزدیک عمرے کی تکمیل سے پہلے بیوی کے ساتھ جمع کرنے کی وجہ سے عمرہ فاسد ہو جائے گا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سے مسئلہ پوچھا گیا تو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اجمالی جواب دیا، یعنی تفصیل نہیں بتائی بلکہ ایک حدیث کا تذکرہ کر دیا. اس سے آدمی سمجھ جاتا ہے کہ عمرہ کتنا کام کرنے سے یا کیا کیا کرنے سے عمرہ پورا ہوتا ہے. فرمایا حضرت عبداللہ ابن عمر نے فقال قدم النبي صلى الله عليه وسلم فطاف بالبيت 7 وصلى خلف المقام 2 وطاف بين الصفا والمروة 7 وقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال وسألنا جابر بن عبد الله رضي الله عنهما فقال لا يقربنها حتى يطوف بين الصفا والمروة. حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن قيس بن مسلم عن طارق بن شهاب عن أبي موسى الأشعري رضي الله عنه قال قدمت على النبي صلى الله عليه وسلم بالبطحاء وهو منيخ فقال أحججت؟ قلت نعم. قال بما أهللت؟ قلت لبيك بإهلال كإهلال النبي صلى الله عليه وسلم. قال أحسنت، طف بالبيت وبالصفا والمروة ثم أحل. فطفت بالبيت وبالصفا والمروة ثم أتيت امرأة من قيس یہاں پر ترجمۃ الباب سے مطابقت ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے عمرہ کر کے حلال ہونے کا حکم فرمایا، اور عمرہ میں طواف اور صفا مروہ کی صحیح کو ذکر کیا گیا. معلوم ہوا کہ صفا مروہ کے صحیح کیے بغیر عمرہ سے حلال نہیں ہوتا. جی. ثم أتيت امرأة من قيس ففلت رأسي ثم أهللت بالحج فكنت أفتي به حتى كان في خلافة عمر رضي الله عنه فقال إن أخذنا بكتاب الله فإنه يأمرنا بالتمام وإن أخذنا بقول النبي صلى الله عليه وسلم فإنه لم يحل حتى يبلغ الهدي محله. حدثنا أحمد قال حدثنا ابن وهب قال أخبرنا عمرو عن أبي الأسود أن عبد الله مولى أسماء بنت أبي بكر رضي الله عنهما حدثه أنه كان يسمع أسماء تقول كلما مررت بالحجون
صلى الله على رسوله لقد نزلنا معه ها هنا ونحن يومئذ خفاف قليل ظهرنا قليلة أزوادنا فاعتمرت أنا وأختي عائشة والزبير وفلان وفلان فلما مسحنا البيت أحللنا ثم أهللنا من العشي بالحج. باب ما يقول إذا رجع من الحج أو العمرة أو الغزو. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا قفل من غزو أو حج أو عمرة يكبر على كل شرف من الأرض 3 تكبيرات ثم يقول لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير آيبون تائبون عابدون ساجدون لربنا حامدون صدق الله وعده ونصر عبده وهزم الأحزاب وحده. باب استقبال الحاج القادمين والثلاثة على حج الدابة. لوگ حج کرنے والے جب حج کر کے واپس لوٹتے ہیں تو ان کے استقبال کے لیے نکلنا چاہیے، استقبال کرنا چاہیے اور ان سے اپنی گناہوں کی مغفرت کی دعا کرانی چاہیے. جی. حدثنا معل بن أسد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا خالد عن كريمة عن ابن عباس رضي الله عنهما قال لما قدم النبي صلى الله عليه وسلم مكة استقبلته أغيلمة بني عبد المطلب فحمل واحدا بين يديه وآخر خلفه. باب القدوم بالغداة. دین کے وقت آنا چاہیے. اس زمانے آج کل تو کیا ہے موبائل کا زمانہ ہے، اطلاع کر دی جاتی ہے. اس زمانے میں عورتوں کو گھر والوں کی اطلاع نہیں ہوتی تھی. ایک دم پہنچنے سے حضور صلی اللہ علیہ وسلم نے منع کیا کہ دین کے وقت جایا جائے. جی. حدثنا أحمد بن الحجاج قال حدثنا أنس بن عياض عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا خرج إلى مكة يصلي في مسجد الشجرة وإذا رجع صلى بذي الحليفة ببطن الوادي وبات حتى يصبح. باب الدخول بالعشي. حدثنا موسى بن إسماعيل قال حدثنا همام عن إسحاق بن عبد الله بن أبي طلحة عن أنس رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم لا يترك أهله ليلا كان لا يدخل رات کو اچانک آنے کو کہا جاتا ہے. حضور صلی اللہ علیہ وسلم ہنگامی طور پر رات کو گھر میں نہیں آتے تھے. اطلاع کر کے اگر آدمی جایا جائے تو جا سکتے ہیں. جی. كان لا يدخل إلا غدوة أو عشية. باب لا يترك أهله إذا بلغ المدينة. حدثنا مسلم بن إبراهيم قال حدثنا شعبة عن محارب عن رات کو جانے کو کہتے ہیں. جی. عن جابر بن عبد الله رضي الله عنهما قال نهى النبي صلى الله عليه وسلم أن يترك أهله ليلا. باب من أسرع ناقته إذا بلغ المدينة. اگر کوئی آدمی جلدی گھر میں پہنچنا چاہے تو اس صورت میں اس کے لیے اجازت ہے کہ وہ امیر کی اجازت لے کر جلدی گھر پہنچ جائے. جیسے حضور اکرم صلی اللہ علیہ وسلم سے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے گھر جانے کی جلدی جانے کی اجازت فرما. کیا اتنے جلدی کیا ہے؟ کہا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے ابھی بھی شادی کی ہے اس وجہ سے. جی. حدثنا سعيد بن أبي مريم قال أخبرنا محمد بن جعفر قال أخبرني حميد أنه سمع أنس رضي الله عنه يقول كان النبي صلى الله عليه وسلم إذا قدم من سفر فأبصر درجات المدينة أودع ناقته وإن كانت دابة حركها. حدثنا قتيبة قال حدثنا إسماعيل عن حميد عن أنس رضي الله عنه قال جدراتي تابعه الحارث بن عمير وزاد الحارث ابن عمیر عن حمید حرکہ من حبها. صلی اللہ علیہ وسلم جب سفر سے واپس آتے تھے پھر مدینہ کے گھر یا مدینہ کے حالات مدینہ نظر آتا تھا تو شوق میں حضور صلی اللہ علیہ وسلم اونٹنی کو حرکت دے کر جلدی جلدی چلایا کرتے تھے. جی. باب قول اللہ وأتوا البيوت من أبوابها. حدثنا أبو الوليد قال حدثنا شعبة عن أبي إسحاق قال سمعت البراء رضي الله عنه يقول نزلت هذه الآية فينا كانت الأنصار إذا حجوا فجاءوا لم يدخلوا من قبل أبواب بيوتهم ولكن من ظهورها فجاء رجل من الأنصار فدخل من قبل بابه فكأنه عير بذلك فنزلت ليس البر بأن یعنی چونکہ ان لوگوں کا معمول یہ تھا اس معمول کے خلاف انہوں نے کیا اس لیے ان کو شرم دلائی کہ تمہیں شرم نہیں آتی، دیکھو گھر کے اوپر سے داخل ہوتے ہیں صحیح دروازہ سے نہیں آتے. تو اس وقت یہ آیت نازل ہوئی کہ اپنے گھر کے دروازے سے داخل ہونا درست ہے، اس کے لیے چھت پھاڑ کر آنے کی ضرورت نہیں ہے. جی. ليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها. باب السفر قطعة من العذاب. سفر بہرحال سفر ہے، اس وجہ سے اس میں مشقت پریشانی الجھن تو ہو ہی گی. کھانا پینا رہنا سہنا سارے نظام کی تبدیلی آ جاتی ہے. اس لیے فرسٹ کلاس کا بھی سفر ہو تو بھی اس میں مشقت اور تکلیف تو ہوگی. جی. حدثنا عبد الله بن مسلمة قال حدثنا مالك عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال السفر قطعة من العذاب يمنع أحدكم طعامه وشرابه ونومه فإذا قضى نهمته فليعجل إلى أهله. باب المسافر إذا جد به السير
ويعجل إلى أهله. جب آدمی کو سفر میں جلدی ہو یا گھر والے میں کوئی پریشانی ہو، اس کو لیے جلدی سفر کر رہا ہو، تو اس صورت میں کیا کرنا چاہیے اس کو ذکر کر رہے ہیں. جی. حدثنا سعيد بن أبي مريم قال أخبرنا محمد بن جعفر قال أخبرني زيد بن أسلم عن أبيه قال كنت مع عبد الله بن عمر رضي الله عنهما بطريق مكة. عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کے ساتھ تھے، مکہ مکرمہ میں حج کے سفر میں تھے. وہاں ان کو اطلاع ہوئی کہ مدینہ منورہ میں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کی اہلیہ بہت سخت بیمار ہے. تو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بہت جلدی سے سفر کو پورا کیا اور اس صورت میں وہ مدینہ پہنچے. اب جب سفر ہے تو وہ تو صحابہ کا سفر تھا، نمازوں کی پابندیوں والا سفر تھا، تو انہوں نے نماز کس طریقے سے پڑھی اس کو اس میں ذکر کر رہے ہیں. جی. فبلغه عن صفية بنت أبي عبيد شدة وجع فأسرع السير حتى كان بعد غروب الشفق نزل فصلى المغرب والعتمة جمع بينهما ثم قال إني رأيت النبي صلى الله عليه وسلم إذا جد به السير أخر المغرب وجمع بينهما. بسم الله الرحمن الرحيم. باب المحسر وجزاء الصيد. اگر احرام مان کر حج وغیرہ کی چیزوں سے روک دیا جائے تو اس صورت میں اس کو کیا کرنا چاہیے، اور اسی طریقے سے عمرے میں جن جن چیز کو کرنے سے روکا گیا تھا اگر ان میں سے کوئی چیز ہو گئی ہے تو پھر اس صورت میں اس کا کیا جزا ہوگی، کیا بدلہ ہوگا، اس کو جنایات کو تمہارے سامنے ذکر کر رہے ہیں. جی. وقوله فإن أحسرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله. وقال عطاء رحمه الله الإحسار من كل شيء يحبسه. قال أبو عبد الله رحمه الله وحصورا لا يأتي النساء. باب إذا أحسر المعتمر. احرام کا عمرے کا احرام باندھا تھا اور عمرے کا احرام باندھ کر کسی وجہ سے رک گئے، جیسے عامتاً ہوتا ہے. ایک مرتبہ حضرت شیخ نور اللہ عمر قدو تشریف لے جا رہے تھے، ہم لوگ ممبئی میں تھے، اور حضرت اقدس مفتی صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ وغیرہ وہ بھی حج کے لیے تشریف لے جا رہے تھے. انہوں نے احرام باندھ لیا، ایئرپورٹ پر گئے، ایئر میں بیٹھ بھی گئے، اور پھر ایک دم اعلان ہو گیا کہ ایئر کینسل ہو گیا، ایئر نہیں جائے گا. اب اس صورت میں پھر اتر گئے اور پھر باہر نکلے. تب احرام تو شروع ہو چکا تھا، تو حضرت ساتھ احرام کے ساتھ رہے، لیکن دوسرے حضرات جو تھے وہ کیا ہے انہوں نے پھر اپنے کپڑے وغیرہ پہن لیے. تو ایسی صورت اگر ہو جائے تو پھر اس صورت میں احرام سے نکلنا، اگر ویسے ہی نکل جاؤ گے تو جنایت ہوگی، لیکن اگر نکلنا چاہتے ہو تو کسی ایک آدمی کو متعین کر دو، یا تو مکہ مکرمہ میں آج کل تو آسان ہے، فون کر دو، اور فون کر کے ایک جانور کو وہاں حرم میں ذبح کرا دو. جس وقت جانور حرم میں ذبح ہو جائے گا اس وقت تمہارا احرام ختم ہو جائے گا، پھر تم سلے ہوئے کپڑے پہن سکتے ہو. جی. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما حين خرج إلى مكة معتمرا في الفتنة قال إن صددتم عن البيت صنعنا كما صنعنا مع رسول الله صلى الله عليه وسلم فأهل بعمرة من أجل أن رسول الله صلى الله عليه وسلم كان أهل بعمرة عام الحديبية. حدثنا عبد الله بن محمد بن أسماء قال حدثنا جويرية عن نافع عن عبيد الله بن عبد الله وسالم بن عبد الله أخبراه أنهما كلم عبد الله بن عمر رضي الله عنه ليالي نزل الجيش بابن الزبير فقال لا يضيرك ألا تحج العام إن نخاف أن يحال بينك وبين البيت. فقال خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم فحال كفار قريش دون البيت فنحر النبي صلى الله عليه وسلم هديه وحلق رأسه وأشهدكم أني قد أوجبت عمرة إن شاء الله انطلقوا فإن خلي بيني وبين البيت طفت وإن حيل بيني وبينه فعلت كما فعل النبي صلى الله عليه وسلم وأنا معه. فأهل بالعمرة من ذي الحليفة ثم سار ساعة ثم قال إنما شانهما واحد أشهدكم أني قد أوجبت حجة مع عمرتي فلم يحل منهما حتى حل يوم النحر وأهدى وكان يقول لا نحل حتى نطوف طوافا واحدا يوم ندخل مكة. حدثنا موسى بن إسماعيل قال حدثنا جويرية عن نافع أن بعض بني عبد الله قال له لو أقمت بهذا. حدثنا محمد قال حدثنا يحيى بن صالح قال حدثنا معاوية بن سلام قال حدثنا يحيى بن أبي كثير عن كلمة قال فقال ابن عباس رضي الله عنهما قد أحسر رسول الله صلى الله عليه وسلم فحلق رأسه وجامع نساءه ونحر هديه حتى اعتمر عاما قابلا. باب الإحسار في الحج. حدثنا أحمد بن محمد قال أخبرنا عبد الله قال حدثنا يونس عن الزهري قال أخبرني سالم قال كان ابن عمر رضي الله عنهما يقول أليس حسبكم سنة رسول الله صلى الله عليه وسلم إن حبس أحدكم عن الحج فطاف بالبيت وبالصفا والمروة ثم حل من كل شيء حتى يحج عاما قابلا فيهدي أو يصوم إن لم يجد هديا. وعن عبد الله قال أخبرنا معمر عن الزهري قال حدثني سالم عن ابن عمر رضي الله عنهما نحوه.
باب النحر قبل الحلق في الحصر. حدثنا محمود قال حدثنا عبد الرزاق قال اخبرنا معمر عن الزهري عن عروة عن المسور رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم نحر قبل ان يحلق وامر اصحابه بذلك. حدثنا محمد بن عبد الرحيم قال اخبرنا ابو بدر. پہلے جانور ذبح کیا جائے گا پھر سر منڈایا جائے گا تب اس صورت میں احرام سے الگ ہوگا وہ. جی. حدثنا محمد بن عبد الرحيم قال اخبرنا ابو بدر شجاع بن الوليد عن عمر بن محمد العمري قال وحدثنا نافع ان عبيد الله وسالما كلم عبد الله بن عمر رضي الله عنهما فقال خرجنا مع النبي صلى الله عليه وسلم معتمرين فحل كفار قريش دون البيت فنحر رسول الله صلى الله عليه وسلم بدنه وحلق رأسه. باب من قال ليس على المحصر بدل. یعنی اگر اس احسار کر لیا گیا چاہے تو احسار حج سے ہو یا عمرہ سے ہو تو پھر اس صورت میں اس کو پورا کرنا لازم نہیں ہے. لیکن یہ صحیح نہیں ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو عمرہ سے روکا گیا تو حضور صلی اللہ علیہ وسلم نے آئندہ سال عمرۃ القضاء کیا. جی. وقال روح عن شبل عن ابن ابي نجيح عن مجاهد عن ابن عباس رضي الله عنهما انما البدل على من نقص حجه بالتلذذ فاما من حبس عذر او غير ذلك فانه يحل ولا يرجع وان كان معه هدي وهو محسر نحره ان كان لا يستطيع ان يبعث به وان استطاع ان يبعث به لم يحل حتى يبلغ الهدي محله. وقال مالك وغيره ينحر هديه ويحلق في اي موضع كان ولا قضاء عليه لأن النبي صلى الله عليه وسلم وأصحابه بالحديبية نحروا وحلقوا وحلوا من كل شيء قبل الطواف قبل أن يصل الهدي إلى البيت ثم لم يذكر أن النبي صلى الله عليه وسلم أمر أحدا أن يقضي شيئا ولا يعود له والحديبية خارج من الحرم. حدثنا إسماعيل قال حدثني مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما قال حين خرج والحدیبیۃ خارج من الحرم. یہ جو کہا گیا ہے اصل میں جانور ذبح کیا جائے گا وہ حرم میں کیا جائے گا یا نہیں. حضور صلی اللہ علیہ وسلم نے جانور کو ذبح کیا وہ حرم میں کیا کہ نہیں. امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ وغیرہ کے نزدیک حرم میں جانور کو ذبح کیا جانا ضروری ہے. اور حدیبیہ کا یہ حصہ جہاں حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے جانور کو ذبح کیا تھا وہ حرم میں داخل تھا. اس وجہ سے ثابت ہو گیا کہ حرم میں ذبح کرنا ضروری ہے. جی. حدثنا إسماعيل قال حدثني مالك عن نافع أن عبد الله بن عمر رضي الله عنهما قال حين خرج إلى مكة معتمرا في الفتنة إن صددت عن البيت صنعنا كما صنعنا مع رسول الله صلى الله عليه وسلم فأهل بعمرة من أجل أن النبي صلى الله عليه وسلم كان أهل بعمرة عام الحديبية. ثم إن عبد الله بن عمر نظر في أمره فقال ما أمرهما إلا واحد فالتفت إلى أصحابه فقال ما أمرهما إلا واحد أشهدكم أني قد أوجبت الحج مع العمرة ثم طاف لهما طوافا واحدا ورأى أن ذلك مجزئ عنه وأهدى. باب قول الله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك وهو مخير. اگر کسی کئی بیماری کی وجہ سے کوئی کام کرنا پڑے جائے احرام کے خلاف تو اس صورت میں اس کا جزا دینی ہوگی. جیسے سر میں جو پڑ گئی جس کی وجہ سے سر کے بال منڈانے پڑے. جی. وهو مخير فأما الصوم فثلاثة أيام. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن حميد بن قيس عن مجاهد عن عبد الرحمن بن أبي ليلى عن كعب بن عجرة رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال لعلك آذاك هوامك قال نعم يا رسول الله فقال رسول الله صلى الله عليه وسلم احلق رأسك وصم 3 أيام أو أطعم 6 مساكين أو انسك بشاة. باب قول الله أو صدقة وهي إطعام 6 مساكين. حدثنا أبو نعيم قال حدثنا سيف قال حدثني مجاهد سمعت عبد الرحمن بن أبي ليلى أن كعب بن عجرة رضي الله عنه حدثه قال وقف علي رسول الله صلى الله عليه وسلم بالحديبية ورأسي يتهافت قملا فقال أيؤذيك هوامك قلت نعم قال فاحلق رأسك أو قال احلق قال في نزلت هذه الآية فمن كان منكم مريضا أو به أذى من رأسه إلى آخرها فقال النبي صلى الله عليه وسلم صم 3 أيام أو تصدق بفرق بين 6 أو نسك مما تيسر. باب الإطعام في الفدية نصف ساع. حدثنا أبو الوليد قال حدثنا شعبة عن عبد الرحمن بن الأصبهاني عن عبد الله بن معقل قال جلست إلى كعب بن عجرة رضي الله عنه فسألته عن الفدية فقال نزلت في خاصة وهي لكم عامة حملت إلى رسول الله صلى الله عليه وسلم والقمل يتناثر على وجهي فقال ما كنت أرى الوجع بلغ بك ما أرى أو ما كنت أرى الجهد بلغ بك ما أرى تجد شاة فقلت لا قال فصم 3 أيام أو أطعم 6 مساكين لكل مسكين نصف ساع. باب النسك شاة. حدثنا إسحاق
قال أخبرنا روح قال حدثنا شبل عن ابن أبي نجيح عن مجاهد حدثني عبد الرحمن بن أبي ليلى عن كعب بن عجرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم رآه وإنه يسقط على وجهه أيؤذيك هوامك؟ قال نعم. فأمره أن يحلق وهو بالحديبية ولم يتبين لهم أنهم يحلون بها وهم على طمع أن يدخلوا مكة، فأنزل الله الفدية، فأمره رسول الله صلى الله عليه وسلم أن يطعم فرقا بين 6 أو يهدي شاة أو يصوم 3 أيام. وعن محمد بن يوسف قال حدثنا ورقاء عن ابن أبي نجيح عن مجاهد قال حدثني عبد الرحمن بن أبي ليلى عن كعب بن عجرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم رآه وقمله يسقط على وجهه مثله. قوله وقمله يسقط على وجهه مثله. باب قول الله عز وجل فلا رفث. حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن منصور قال سمعت أبا حازم عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم فی الحج جو کہا گیا ہے اس کی تفسیر تمہارے سامنے ذکر کرتے ہیں جی. قال رسول الله صلى الله عليه وسلم من حج هذا البيت فلم يرفث ولم يفسق رجع كما ولدته أمه. باب قول الله ولا فسوق ولا جدال في الحج. حدثنا محمد بن حج میں خاص طور پر جدال اور جھگڑے سے بچنے کا حکم دیا گیا ہے، اور حج کا یہ سفر ہے آدمی کتنا ہی اہتمام کرے کہیں نہ کہیں کچھ نہ کچھ تو بولا چالی گڑبڑ ہو ہی جایا کرتی ہے جی. بلکہ بعض مرتبہ تو اتنا زیادہ گڑبڑ ہو جاتی ہے کہ میاں بیوی کے درمیان میں طلاق کا مسئلہ پیدا ہو جاتا ہے. بہرحال حج کے زمانے میں جھگڑے سے حتی الامکان بچنے کی کوشش کرنی چاہیے جی. حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن منصور عن أبي حازم عن أبي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم من حج هذا البيت فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه. بسم الله الرحمن الرحيم. باب جزاء الصيد ونحوه. بسم اللہ کسی کتاب والی بسم اللہ نہیں ہے، بلکہ کسی ضرورت کی وجہ سے بند ہو گیا تھا، تحریری کام لکھنے کا کام پھر شروع کیا، اس وجہ سے شکا گیا درمیان میں جی. باب جزاء الصيد ونحوه وقول الله لا تقتلوا الصيد وانتم حالت احرام میں شکار کرنا جائز نہیں ہے. ہاں جانور کو ذبح کرنا، مثلا مرغی ہے تو مرغی ذبح کرنا، بکرا ہے تو بکرے کو ذبح وغیرہ کرنا جائز ہے، احرام میں منع نہیں ہے، لیکن شکار کرنا حالت احرام میں منع ہے جی. اور اگر کسی آدمی نے شکار کیا تو شکار کرنے کی وجہ سے جزا واجب ہوگی جی. وقول الله لا تقتلوا الصيد وأنتم حرم ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذو عدل منكم هديا بالغ الكعبة أو كفارة طعام مساكين أو عد ذلك صياما إلى قوله عزيز ذو انتقام. وحل لكم صيد البحر وطعامه متاعا لكم إلى قوله إليه تحشرون. باب وإذا صاد الحلال فأهدى للمحرم الصيد أكله. ولم ير ابن عباس وانس رضی اللہ عنہم بالذبح بأسا وهو غیر صید نحو. احرام کی حالت میں شکار کرنا جائز نہیں ہے، شکار کرو گے تو جنایت ہوگی، لیکن کسی حلال آدمی نے اپنے طور پر شکار کیا ہو اور وہ شکاری گوشت تمہارے پاس لے کر آئے اس حال میں کہ تم احرام میں ہو، تم نے نہ کہا ہے نہ اشارہ کیا ہے، تمہاری کوئی نصرت اور شرکت نہیں ہے، تو اس شکار کا گوشت کھانا جائز ہے، درست ہے جی. وهو غير الصيد نحو الإبل والغنم والبقر والدجاج والخيل يقال عدل مثل، فإذا كسرت قلت عدل فهو زينة ذلك قياما قواما يعدلون يجعلون له عدلا. حدثنا معاذ بن فضالة قال حدثنا هشام عن يحيى عن عبد الله بن أبي قتادة قال انطلق أبي عام الحديبية فأحرم أصحابه ولم يحرم، وحدث النبي صلى الله عليه وسلم أن عدوا يغزوه، فانطلق النبي صلى الله عليه وسلم فبينما أنا مع أصحابه يضحك بعضهم إلى بعض فنظرت يضحك بعضهم بعضا، ایک دوسرے کو دیکھ کر ہنس رہے تھے، انہوں نے شکار دیکھ لیا، اور طبیعت میں جو جانور کا شکار کا ایک جوش اور شوق ہوتا ہے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین کے دلوں میں وہ پیدا ہو گیا، لیکن احرام کی وجہ سے وہ کچھ کر نہیں سک رہے تھے، اس لیے ایک دوسرے کو دیکھ کر وہ ہنس رہے تھے، دیکھ رہے تھے، خوش ہو رہے تھے. يضحك جی. يضحك بعضهم إلى بعض فنظرت فإذا أنا بحمار وحش فحملت عليه فطعنته فأثبته واستعنت بهم فأبوا أن يعينوني فأكلنا من لحمه وخشنا أن نقتطع، فطلبت النبي صلى الله عليه وسلم أرفع فرسي شاوا وأسير شاوا، فلقيت رجلا من بني غفار في جوف الليل قلت أين تركت النبي صلى الله عليه وسلم؟
قال تركته بتعهن وهو یعنی قائل. پوچھا حضور صلی اللہ علیہ وسلم کے سفر میں تھے، حضور صلی اللہ علیہ وسلم کہاں پہنچے؟ کہا تاہم تک ایک جگہ کا نام تھا، وہاں وہ بتا دے کہ وہاں تک حضور صلی اللہ علیہ وسلم پہنچے ہیں. بتاہن تركته بتعه وهو قائل السقيا فقلت يا رسول الله إن أهلك يقرؤون عليك السلام ورحمة الله إنهم قد خشوا أن يقتطعوا دونك فانتظرهم. قلت يا رسول الله أصبت حمار وحش وعندي منه فاضلة فقال للقوم كلوا وهم محرمون. باب إذا رأى المحرمون صيدا فضحكوا فطن الحلال. اگر واپس میں ہنس سکتے، انہوں نے کچھ کہا نہیں، لیکن حلال نے دیکھا اور سمجھا اور خود ہی اس نے شکار کیا تو یہ جائز اور درست ہے. جی. حدثنا سعيد بن الربيع قال حدثنا علي بن المبارك عن يحيى عن عبد الله بن أبي قتادة أن أباه رضي الله عنه حدثه قال انطلقنا مع النبي صلى الله عليه وسلم عام الحديبية فأحرم أصحابه ولم أحرم فأنبئنا بعدو بغيقة فتوجهنا نحوهم فبصر أصحابي بحمار وحش فجعل بعضهم يزحك إلى بعض فنظرت فرأيته فحملت عليه الفرس فطعنته فأثبته فاستعنتهم فأبوا أن يعينوني فأكلنا منه ثم لحقت برسول الله صلى الله عليه وسلم وخشنا أن نقتطع وأرفع فرسي شاوا وأسير عليه شاوا فلقيت رجلا من بني غفار في جوف الليل فقلت له أين تركت رسول الله صلى الله عليه وسلم؟ فقال تركته بتعه وهو قائل السقيا. فلحقت برسول الله صلى الله عليه وسلم حتى أتيته فقلت يا رسول الله إن أصحابك أرسلوا يقرؤون عليك السلام ورحمة الله وإنهم قد خشوا أن يقتطعهم العدو دونك فانظرهم. ففعل. فقلت يا رسول الله إن اصطدنا حمار وحش وإن عندنا منه فاضلة. فقال رسول الله صلى الله عليه وسلم لأصحابه كلوا وهم محرمون. باب لا يعين المحرم الحلال في قتل الصيد. یعنی حالت احرام میں شکار کرنا جائز نہیں ہے، لیکن کوئی دوسرا آدمی شکار کرے تو اس کی اعانت کرنا، مدد کرنا، نزا دینا یا کوڑا دینا یا کوئی ایسی مدد کرنا جو شکار کرنے والا شکار کر رہا ہے، تو اس قسم کی مدد کرنا بھی جائز نہیں ہے. اگر احرام والے نے مدد کی تو اس شکار کا کھانا جائز نہیں ہوگا. جی. حدثنا عبد الله بن محمد قال حدثنا سفيان عن صالح بن كيسان عن أبي محمد سمع أبا قتادة رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم بالقاحة من المدينة على 3. حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن صالح بن كيسان عن أبي محمد عن أبي قتادة رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم بالقاحة ومنا المحرم ومنا غير المحرم فرأيت أصحابي يتراءون شيئا فنظرت فإذا حمار وحش يعني وقع صوته فقالوا لا نعينك عليه بشيء إنا محرمون فتناولته فأخذته ثم أتيت الحمار من وراء الأكمة فعقرته فأتيت به أصحابي فقال بعضهم كلوا وقال بعضهم لا تأكلوا فأتيت به النبي صلى الله عليه وسلم وهو أمامنا فسألته فقال كلوه حلال. قال لنا عمرو اذهبوا إلى صالح فاسألوه عن هذا وغيره وقدم علينا ها هنا. باب لا يشير المحرم إلى الصيد لكي يصطاده الحلال. حدثنا موسى بن إسماعيل قال حدثنا أبو عوانة قال حدثنا عثمان هو ابن موهب قال أخبرني عبد الله بن أبي قتادة أن أباه رضي الله عنه أخبره أن رسول الله صلى الله عليه وسلم خرج حاجا فخرجوا معه فصرف طائفة منهم فيهم أبو قتادة فقال خذوا ساحل البحر حتى نلتقي فأخذوا ساحل البحر فلما انصرفوا أحرموا كلهم إلا أبا قتادة لم يحرم فبينهم يسيرون إذ رأوا حمر وحش فحمل أبو قتادة على الحمر فعقر منها أتانا فنزلوا فأكلوا من لحمها فقالوا أنا أكل لحم الصيد ونحن محرمون فحملنا ما بقي من لحم الأتان فلما أتوا رسول الله صلى الله عليه وسلم قالوا يا رسول الله إنا كنا أحرمنا وقد كان أبو قتادة لم يحرم فرأينا حمر وحش فحمل علينا أبو قتادة فأقر منها أتانا فنزلنا فأكلنا من لحمها ثم قلنا أنا أكل لحم صيد ونحن محرمون فحملنا ما بقي من لحمها قال أمنكم أحد أمره أن يحمل عليها أو أشار إليها قالوا لا قال فكلوا ما بقي من لحمها. باب إذا أهدى للمحرم حمارا وحشيا حيا لم يقبل. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن ابن شهاب عن عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود عن عبد الله بن عباس عن الصعب بن جثامة الليثي رضي الله عنهم أنه أهدى لرسول الله صلى الله عليه وسلم حمارا وحشيا وهم بالأبواء أو قال بودان فرد عليه فلما رأى ما في وجهه قال إنا لم نرده عليك إلا أنا. اگر کسی آدمی نے شکار کے جانور کو اگر کسی محرم کو ہدیہ کیا اور محرم نے اس شکار کے جانور کو پکڑ لیا تو پھر اس صورت میں اس جانور کو چھوڑ دینا ضروری ہے. محرم اس کو ذبح نہیں کر سکتا. حضور صلی اللہ علیہ وسلم کو ہدیہ کیا گیا،
हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हदिया ही कबूल नहीं किया। क्यों? इसलिए कि कबूल कर लेते तो उसको छोड़ना पड़ता, लेकिन हदिया कबूल नहीं किया तो वो साथी ये समझा कि हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम मुझसे नाराज है। तो फरमाया कि मैं नाराज की वजह से नहीं, लेकिन हम एहराम में हैं और एहराम में शिकार को पकड़ना भी दुरुस्त नहीं है। जी। قال إنا لم نرده عليك إلا أن حرم باب ما يقتل المحرم من الدواب. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر. पांच जानवर ऐसे हैं कि उसकी फितरती है मजरत पहुंचाना, तकलीफ पहुंचाना, नुकसान पहुंचाना। इस वजह से हालत एहराम में भी अगर वो जानवर मिल जाए तो उसको छोड़ा नहीं जाएगा, बल्कि उसको कत्ल कर दिया जाएगा। एहराम की हालत में ऐसे जानवर को कत्ल करना जायज और दुरुस्त है, जैसे कल्बे अपूर, बावला कुत्ता, हड़के लकुतरू और बावला कुत्ता, और इसी तरीके से सांप वगैरह अगर निकल आए तो उसको कत्ल कर दिया जाएगा। जी। عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال خمس من الدواب ليس على المحرم في قتلهن جناح. وعن عبد الله بن دينار عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم. وحدثنا مسدد قال حدثنا أبو عوانة عن زيد بن جبير قال سمعت ابن عمر رضي الله عنهما يقول حدثتني إحدى نسوة النبي صلى الله عليه وسلم عن النبي صلى الله عليه وسلم يقتل المحرم. وحدثني أصبغ بن الفرج قال أخبرني عبد الله بن وهب عن يونس عن ابن شهاب عن سالم رضي الله رحمه الله قال قال عبد الله بن عمر رضي الله عنهما قالت حفصة رضي الله عنها قال رسول الله صلى الله عليه وسلم خمس من الدواب لا حرج على من قتلهن الغراب والحداء والفارة والأقرب والكلب العقور. حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال أخبرني يونس عن ابن شهاب عن عروة عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال خمس من الدواب كلهن فاسق يقتلن. फासिकुन, ये पांचों जानवर जो है फासिक है। फासिक का माना है मूजी है, अजियत देने वाले हैं। इनकी फितरत में ये अजियत रखी हुई है। जी। يقتلن في الحرم الغراب والحدأة والأقرب والفارة والكلب العقور. حدثنا عمر بن حفص بن غياث قال حدثنا أبي قال حدثنا الأعمش قال حدثنا إبراهيم عن الأسود عن عبد الله رضي الله عنه قال بينا نحن مع رسول الله صلى الله عليه وسلم في غار بمنى إذ نزلت عليه والمرسلات وإنه ليتلوها وإني لأتلقاها من فيه. पहले गुजरी थी कि सूरह मुरसलात नाजिल हुई। उस वक्त हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम गार में थे, एक सांप निकला, ये लोग सांप को मारने के लिए भागे, सांप भाग गया। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि सांप तुम्हारी अजियत से यानी कत्ल होने से बच गया और तुम सांप की अजियत से बच गए कि सांप के काटने से आदमी को जहर लगता है, वो काटने से बच गया। इस तरीके से हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया। जी, मतलब कि ये मुजी जानवर है, अजियत वाला है। जी। وإنه ليتلوها وإني لأتلقاها من فيه وإن فاه لرطب بها إذ وثبت علينا حية فقال النبي صلى الله عليه وسلم اقتلوها فابتدرناها فذهبت فقال النبي صلى الله عليه وسلم وقيت شركم كما وقيتم شرها. قال أبو عبد الله رحمه الله إنما أردنا بهذا أن منى من الحرم وإنهم لم يروا بقتل الحية بأسا. حدثنا إسماعيل قال حدثنا مالك عن ابن شهاب عن عروة بن الزبير عن عائشة زوج النبي صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال للوزغ فويسق ولم أسمعه أمر بقتله. باب لا يعضد شجر الحرم. وقال ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم जो खुदरो दरख्त है हरम के वो नहीं काटे जाएंगे। आजकल मक्का में तुम जाओगे तो वहाँ रास्ते पर ये क्या है मेहंदी बिछाई गई है, उगाई गई है, तो उसको काटा भी जाता है। तो खुदरो नहीं है वो, बल्कि तुमने लगाई है, इस वजह से काट सकते हो। जी। عن النبي صلى الله عليه وسلم لا يعضد شوكه. حدثنا قتيبة قال حدثنا الليث عن سعيد بن أبي سعيد المقبوري عن أبي شريح العدوي أنه قال لعمرو بن سعيد وهو يبعث البعوث إلى مكة إذن لي أيها الأمير أحدثك قولا قام به رسول الله صلى الله عليه وسلم الغد من يوم الفتح فسمعته أذناي ووعاه قلبي وأبصرته عيناي حين تكلم به أنه حمد الله وأثنى عليه ثم قال إن مكة حرمها الله ولم يحرمها الناس فلا يحل لمرء يؤمن بالله واليوم الآخر أن हरम में जो ये अहकामात है किसी इंसान के दिए हुए नहीं है, बल्कि अल्लाह तबारक व तआला ने ही मना फरमाया है कि हरम में इस किस्म का काम न किया जाए। जी। فلا يحل لمرء يؤمن بالله واليوم الآخر أن يسفك بها دما ولا يعضد بها شجرة
فإن أحد ترخص لقتال رسول الله صلى الله عليه وسلم فقولوا له إن الله أذن لرسوله ولم يأذن لكم وإنما أذن لي ساعة من نهار وقد عادت حرمتها اليوم كحرمتها بالأمس وليبلغ الشاهد الغائب. فقيل لأبي شريح ما قال لك عمرو؟ قال أنا أعلم بذلك منك يا أبا شريح إن الحرم لا يعيد عاصيا ولا فارا بدم ولا فارا بخربة. قال أبو عبد الله خربة بلية. باب لا ينفر صيد الحرم. حرم کا جو شکار ہے اس کو کیا ہے تنفیر نہیں کی جائے گی، ابھارا نہیں جائے گا، اٹھایا نہیں جائے گا. شکار تو دور کی بات ہے، حرم میں اگر کتا بیٹھا ہوا ہے چھاؤں میں اور تم کو اس چھاؤں میں بیٹھنا ہے، اس وجہ سے اگر تم کتے کو وہاں سے اٹھاتے ہو، ہر کر کے اٹھاؤ تاکہ تم اس جگہ پر بیٹھ سکو، حرم میں یہ بھی جائز نہیں ہے. جانوروں کو اتنا بھی تکلیف دینا درست نہیں ہے. جی. حدثنا محمد بن المثنى قال حدثنا عبد الوهاب قال حدثنا خالد عن إكرمة عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال إن الله حرم مكة فلم تحل لأحد قبلي ولا تحل لأحد بعدي وإنما أحلت لساعة من نهار لا يختلى خلاها ولا يعزد شجرها ولا ينفر صيدها ولا يلتقط نفر اور صیدها سے ترجمۃ الباب ثابت ہو گیا. جی. ولا يلتقط لقطتها إلا لمعرف. فقال العباس يا رسول الله إلا الإذخر لصاغتنا وقبورنا. فقال إلا الإذخر. وعن خالد عن إكرمة قال هل تدري ما لا ينفر صيدها؟ هو أن ينحيه من الظل ينزل مكانه. ہاں، یعنی وہ چھاؤں میں بیٹھا ہوا ہو، تم اس کو ہٹاؤ کہ تم اس چھاؤں میں بیٹھو، تکلیف نہیں دے رہے، صرف اٹھا رہے وہاں، یہ بھی جائز نہیں ہے. جی. باب لا يحل القتال بمكة. وقال مکہ مکرمہ میں قتال کرنا، قتل و غارت گیری کرنا جائز نہیں ہے. جی. وقال أبو شريح عن النبي صلى الله عليه وسلم لا يسفك بها دما. حدثنا عثمان بن أبي شيبة قال حدثنا جرير عن منصور عن مجاهد عن طاووس عن ابن عباس رضي الله عنهما قال قال النبي صلى الله عليه وسلم يوم افتتح مكة لا هجرة ولكن جهاد ونية فإذا استنفرتم فانفروا فإن هذا فتح بلد. مکہ سے پہلے ہجرت کرنے کا حکم تھا، جب فتح مکہ ہو گیا تو پھر دین کے لیے کیا ہے، اپنے ایمان کو بچانے کے لیے مدینہ کی طرف جو ہجرت کی جاتی تھی وہ ہجرت کا حکم ختم ہو گیا. اب کیا ہے، جہاد و نیہ. جی. فإن هذا بلد حرمه الله يوم خلق السماوات والأرض وهو حرام بحرمة الله إلى يوم القيامة وإنه لم يحل القتال فيه لأحد قبل ولم تحل لي إلا ساعة من نهار فهو حرام بحرمة الله إلى يوم القيامة لا يعضد شوكه ولا ينفر صيده ولا يلتقط لقطته إلا من عرفها ولا يختلى خلاها. قال العباس يا رسول الله إلا الإذخر فإنه لقينهم ولبيوتهم. قال إلا الإذخر. باب الحجامة للمحرم. حجامہ اگر کیا جائے تو یہ کیا جانا جائز ہے، اس میں داغ دیا جاتا ہے اور کیا ہے اس میں کاٹا جاتا ہے، خون وغیرہ نکالا جاتا ہے. یہ آج کل کی اصطلاح میں مکہ مکرمہ میں اگر آپریشن کرایا جائے، آپریشن کیا جائے تو یہ جائز اور درست ہے. جی. وكوى ابن عمر رضي الله عنهما ابنه وهو محرم ويتداوى ما لم يكن فيه طيب. حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال لنا عمرو أول شيء سمعت عطاء قال سمعت ابن عباس رضي الله عنهما يقول احتجم رسول الله صلى الله عليه وسلم وهو محرم ثم سمعته يقول حدثني طاووس عن ابن عباس رضي الله عنهما فقلت لعله سمعه منهما. حدثنا خالد بن مخلد قال حدثنا سليمان بن بلال عن علقمة بن أبي علقمة عن عبد الرحمن الأعرج عن ابن بحينة قال احتجم النبي صلى الله عليه وسلم وهو محرم بلحي جمل في وسط رأسه. باب تزویج المحرم. احرام کی حالت میں شادی کرنا جائز ہے یا شادی کرنا جائز نہیں ہے، اس مسئلے میں حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ اور حضرت امام شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ کا اختلاف ہے. احرام کی حالت میں بیوی کے ساتھ جمع کرنا تو جائز ہے نہیں، احرام ٹوٹ جائے گا، لیکن نکاح کرو گے تو نکاح کرنا درست ہے یا نہیں، اس مسئلے کو یہاں پر ذکر کیا ہے. امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ کے نزدیک نکاح کرنا جائز اور درست ہے، اور امام شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ کے نزدیک نکاح کرنا جس طریقے سے جمع کرنا جائز نہیں ہے، اس طریقے سے نکاح کرنا بھی جائز نہیں ہے. حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ کا نکاح ہوا تھا. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم حالت حل میں تھے. حضرت امام شافعی فرماتے ہیں کہ حضور صلی اللہ علیہ وسلم احرام کی حالت میں تھے. جی. حدثنا أبو المغيرة عبد القدوس بن الحجاج
قال حدثنا الأوزاعي قال حدثني عطاء بن أبي رباح عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم تزوج ميمونة رضي الله عنها وهو محرم. باب ما ينهى من الطيب للمحرم والمحرمة. حالت احرام میں مرد کو اور عورت کو بھی خوشبو وغیرہ لگانا جائز نہیں ہے جی. وقالت عائشة رضي الله عنها لا تلبس المحرمة ثوبا بورس أو زعفران. حدثنا عبد الله بن يزيد قال حدثنا الليث قال حدثنا نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما قال قام رجل فقال يا رسول الله ماذا تأمرنا أن نلبس من الثياب في الإحرام؟ فقال النبي صلى الله عليه وسلم لا تلبسوا القمص ولا السرابيلات ولا العمائم ولا البرانس إلا أن يكون أحد ليست له نعلان فيلبس الخفين وليقطع أسفل من الكعبين ولا تلبسوا شيئا مسه زعفران ولا الورس ولا تنتقب المرأة المحرمة ولا تلبس القفازين. تابعه موسى بن عقبة وإسماعيل بن إبراهيم بن عقبة وجويرية وابن إسحاق في النقاب والقفازين. وقال عبيد الله ولا ورس وكان يقول ولا تنتقب المحرمة ولا تلبس القفازين. وقال مالك عن نافع عن ابن عمر رضي الله عنهما لا تتنقب المحرمة. وتابعه ليث بن أبي سليم. حدثنا قتيبة قال حدثنا جرير عن منصور عن الحكم عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما قال وقصت برجل محرم ناقته فقتلته. گر گیا ناقہ سے اوپر سے تو حضور صلی اللہ علیہ وسلم نے اس کے کفن میں خوشبو لگانے سے منع کیا جی. فأتي به رسول الله صلى الله عليه وسلم فقال اغسلوه وكفنوه ولا تغطوا رأسه ولا تقربوه طيبا فإنه يبعث يهل. باب الاغتسال للمحرم. محرم آدمی حالت احرام میں غسل کرنا چاہتا ہے، گرمی سے بچنے کے لیے غسل کرنا چاہتا ہے تو یہ جائز اور درست ہے، صابن خوشبو والا استعمال نہ کرے جی. وقال ابن عباس رضي الله عنهما يدخل المحرم الحمام ولم ير ابن عمر وعائشة رضي الله عنهم بالحك بأسا. یعنی اس کے میل کچل دور کرنے کے لیے اگر بدن کو رگڑتا ہے تو یہ حضرت فرماتے ہیں کہ جائز ہے، اور دوسرے حضرت فرماتے ہیں کہ حالت احرام میں میل کچل والا ہونا یہ زیادہ مناسب ہے، اس وجہ سے غسل تو کرے لیکن میل نہ نکالے جی. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن زيد بن أسلم عن إبراهيم بن عبد الله بن حنين عن أبيه أن عبد الله بن عباس والمسور بن مخرمة رضي الله عنهم اختلفا بالأبواء. فقال عبد الله بن عباس يغسل المحرم رأسه وقال المسور لا يغسل المحرم رأسه. فأرسلني عبد الله بن عباس إلى أبي أيوب الأنصاري رضي الله عنه فوجدته يغتسل بين القرنين وهو يستر بثوب فسلمت عليه فقال من هذا؟ فقلت أنا عبد الله بن حنين أرسلني إليك عبد الله بن عباس يسألك كيف كان رسول الله صلى الله عليه وسلم يغسل رأسه وهو محرم. فوضع أبو أيوب يده على الثوب فطأطأه حتى بدا لي رأسه ثم قال لإنسان غسل کر رہے تھے اور غسل کرنے کی وجہ سے پردہ کر رکھا تھا تو اس پردے کو انہوں نے ہاتھ رکھ کر نیچا کیا تو حضرت ابو انصاری کا سر باہر نکل آیا. پھر انہوں نے کہا کہ اس طریقے سے حضور صلی اللہ علیہ وسلم اپنے سر کے بالوں کو دھوتے تھے جی. ثم قال لإنسان يصب عليه اصبب فصب على رأسه ثم حرك رأسه بيديه فأقبل بهما وأدبر فقال هكذا رأيت رسول الله صلى الله عليه وسلم يفعل. باب لبس الخفين للمحرم إذا لم يجد النعلين. حدثنا أبو الوليد قال حدثنا شعبة قال أخبرني عمرو بن دينار قال سمعت جابر بن زيد قال سمعت افضل اور بہترین دو پٹی کی چپل ہے وہ پہننا چاہیے، لیکن اگر وہ نہ ہو تو پھر اس صورت میں کیا ہے جس میں ایڑی وغیرہ کھلی رہے ایسی چپل وغیرہ پہنی جا سکتی ہے جی. قال سمعت ابن عباس رضي الله عنهما قال سمعت النبي صلى الله عليه وسلم يخطب بعرفات من لم يجد النعلين فليلبس الخفين ومن لم يجد إزارا فليلبس السراويل للمحرم. حدثنا أحمد بن يونس قال حدثنا إبراهيم بن سعد قال حدثنا ابن شهاب عن سالم عن عبد الله رضي الله عنه سئل رسول الله صلى الله عليه وسلم ما يلبس المحرم من الثياب فقال لا يلبس القميص ولا العمائم ولا السراويلات ولا البرنس ولا ثوبا مسه زعفران ولا ورس وإن لم يجد نعلين فليلبس الخفين وليقطعهما حتى يكون أسفل من الكعبين. باب إذا لم يجد الإزار فليلبس السراويل. حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا عمرو بن دينار عن جابر بن زيد عن ابن عباس رضي الله عنهما قال خطبنا النبي صلى الله عليه وسلم بعرفات فقال من لم يجد الإزار فليلبس السراويل ومن لم يجد النعلين فليلبس الخفين. باب لبس السلاح للمحرم. حالت احرام میں شکار وغیرہ کرنا جائز نہیں ہے، لیکن اگر وہ آدمی مجاہد ہے، آرمی والا ہے اور اس نے ہتھیار وغیرہ کو لگا رکھا ہے تو یہ لگانا جائز ہے کہ نہیں ہے، اس مسئلے کو یہاں پر ذکر کر رہے ہیں جی.
وقال عكرمة إذا خشي العدو لبس السلاح وافتدى ولم يتابع عليه في الفدية. حدثنا عبيد الله عن إسرائيل عن أبي إسحاق عن البراء رضي الله عنه قال اعتمر النبي صلى الله عليه وسلم في ذي القعدة فأبى أهل مكة أن يدعوه يدخل مكة حتى قاضاهم لا يدخل مكة سلاحا إلا في القراب. باب دخول الحرم ومكة بغير إحرام. مکہ مکرمہ میں اگر کوئی آدمی بغیر احرام کے داخل ہوتا ہے تو یہ جنایت ہے. اللہ کا دربار ہے، اس دربار میں اسی کے شان کے مطابق داخل ہونا چاہیے. اس وجہ سے مکہ میں داخل ہوتے ہوئے یا تو عمرے کا احرام باندھے یا حج کا احرام باندھے، احرام باندھ کر وہ داخل ہو. لیکن اگر کوئی آدمی بغیر احرام کے داخل ہوا تو اس صورت میں اس کے لیے داخل ہونا جائز ہے کہ ناجائز؟ جیسے آج کل مکہ مکرمہ اور مدینہ منورہ میں جو کار کے ڈرائیور ہے وہ کیا کرتے ہیں، مکہ سے مدینہ لے جاتے ہیں، مدینہ سے مکہ لے جاتے ہیں، وہ احرام نہیں باندھتے، تو بغیر احرام کے وہ لوگ مدینہ منورہ مکہ مکرمہ میں داخل ہوتے ہیں، تو اس کا کیا حکم ہے؟ جی. ودخل ابن عمر رضي الله عنهما حلالا وإنما أمر النبي صلى الله عليه وسلم بالإهلال لمن أراد الحج والعمرة ولم يذكر للحطاب. جس آدمی نے حج کا ارادہ کیا ہو یا عمرہ کا ارادہ کیا ہو ان کے لیے احرام باندھنا ہے. جن کا حج کا ارادہ نہ ہو، عمرے کا ارادہ نہ ہو، تو پھر اگر وہ احرام نہ باندھے تو کوئی حرج کی بات نہیں ہے. جی. ولم يذكر للحطابين وغيرهم. حدثنا مسلم قال حدثنا وهيب قال حدثنا ابن طاووس عن أبيه عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم وقت لأهل المدينة ذا الحليفة ولأهل نجد قرن المنازل ولأهل اليمن ألملم هن لهن ولكل آت أتى عليهن من غيرهن من أراد. ان لوگوں کے لیے تو یہ ہے حد، لیکن اگر وہ وہاں کے رہنے والے نہیں ہیں، دوسری جگہ کے رہنے والے ہیں اور وہ وہاں سے گزر رہے ہیں تو ان کے لیے بھی ان جگہوں پر سے احرام باندھنا پڑے گا. جی. هن لهن ولكل آت أتى عليهن من غيرهن من أراد الحج والعمرة فمن كان دون ذلك فمن حيث أنشأ حتى أهل مكة من مكة. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن ابن شهاب عن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم دخل عام الفتح وعلى رأسه المغفر فلما نزعه جاءه رجل فقال إن ابن خطل متعلق بأستار الكعبة فقال اقتلوه. باب إذا أحرم جاهلا وعليه قميص. وقال عطاء إذا تطيب أو لبس جاهلا أو ناسيا فلا كفارة عليه. حدثنا أبو الوليد قال حدثنا همام قال حدثنا عطاء حدثني صفوان بن يعلى عن أبيه رضي الله عنه قال كنت مع النبي صلى الله عليه وسلم فأتاه رجل عليه جبة وعليها أثر صفرة أو نحوه وكان عمر بن الخطاب رضي الله عنه يقول لي تحب إذا نزل عليه الوحي أن تراه؟ فنزل عليه ثم سري عنه فقال اصنع في عمرتك ما تصنع في حجك. وعض رجل يد رجل يعني فانتزع ثنيته فأبطله النبي صلى الله عليه وسلم. باب المحرم يموت بعرفة ولم يأمر النبي صلى الله عليه وسلم أن يؤدي عنه بقية الحج. اگر کسی آدمی نے حالت احرام میں حج سے پہلے عرفات کے میدان میں رہنے سے پہلے اس کا انتقال ہو گیا تو پھر اس صورت میں اس کے لیے کچھ کرنے کا یا اس کے حج کو پورا کرنے کی کوئی ذمہ داری نہیں ہے، وہ تو مر گیا. جی. حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن عمرو بن دينار عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما قال بين رجل واقف مع النبي صلى الله عليه وسلم بعرفة إذ وقع عن راحلته فوقصته أو قال فأقعسته فقال النبي صلى الله عليه وسلم اغسلوه بماء وسدر وكفنوه في ثوبين أو قال في ثوبيه ولا تخمروا رأسه ولا تحنطوه فإن الله يبعثه يوم القيامة يلبي. حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن أيوب عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما قال بينما رجل واقف مع النبي صلى الله عليه وسلم بعرفة إذ وقع عن راحلته فوقسته وقال فأوقسته فقال النبي صلى الله عليه وسلم اغسلوه بماء وسدر وكفنوه في ثوبين ولا تمسوه طيبا ولا تخمروا رأسه ولا تحنطوه فإن الله يبعثه يوم القيامة ملبيا. باب سنة المحرم إذا مات. محرم مر جائے تو اس کے لیے کون سا طریقہ ہے، کس طریقے سے کرنا چاہیے، اس کو ذکر کر رہے ہیں. جی. حدثنا يعقوب بن إبراهيم قال حدثنا هشام قال أخبرنا أبو بشر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما أن رجلا كان مع النبي صلى الله عليه وسلم فوقصته ناقته وهو محرم فمات فقال رسول الله صلى الله عليه وسلم اغسلوه بماء وسدر وكفنوه في ثوبه ولا تمسوه بطيب ولا تخمروا رأسه فإنه يبعث يوم القيامة ملبيا. باب الحج والنذر عن الميت والرجل يحج عن المرأة. اگر کسی آدمی نے منت مانی ہو تو پھر اس صورت میں اس منت کو پورا کرنا چاہے، چاہے حج کی منت مانی ہو چاہے عمرے کی منت مانی ہو. اور دوسرا مسئلہ یہ بتایا کہ مرد اگر عورت کی حج بدل کرتا ہے
یا عورت مرد کی حج بدل کرتی ہے تو یہ جائز و درست ہے. جی. حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابو عوانة عن ابي بشر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما ان امرأة من جهينة جاءت الى النبي صلى الله عليه وسلم فقالت ان امي نذرت ان تحج فلم تحج حتى ماتت افاحج عنها؟ قال حج عنها. ارايت لو كان على امك دين اكنت قاضية؟ اقضوا الله فالله احق بالوفاء. باب الحج عمن لا يستطيع الثبوت على الراحلة. اگر کوئی آدمی سیٹ پر بیٹھ نہیں سکتا ہے، اتنی کمزوری ہے، تو اس صورت میں وہ اپنے طرف سے حج بدل کرا سکتا ہے. جی. حدثنا ابو عاصم عن ابن جريج عن ابن شهاب عن سليمان بن يسار عن ابن عباس عن الفضل بن عباس رضي الله عنهما ان امرأة قالت حدثنا موسى بن اسماعيل قال حدثنا عبد العزيز بن ابي سلمة حدثنا ابن شهاب عن سليمان بن يسار عن ابن عباس رضي الله عنهما قال جاءت امرأة من خثعم عام حجة الوداع فقالت يا رسول الله ان فريضة الله على عباده في الحج ادركت ابي شيخا كبيرا لا يستطيع ان يستوي على الراحلة فهل يقضي عنه ان احج عنه؟ قال نعم. باب حج المرأة عن الرجل. حدثنا عبد الله بن مسلمة اگر مرد کی طرف سے حج بدل کرے تو بھی کر سکتی ہے. جی. حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن ابن شهاب عن سليمان بن يسار عن عبد الله بن عباس رضي الله عنهما قال كان الفضل رديف النبي صلى الله عليه وسلم فجاءت امرأة من خثعم فجعل الفضل ينظر إليها وتنظر إليه فجعل النبي صلى الله عليه وسلم يصرف وجه الفضل إلى الشق الآخر فقالت إن فريضة الله أدركت أبي شيخا كبيرا لا يثبت على راحلة أفأحج عنه؟ قال نعم وذلك في حجة الوداع. باب حج الصبيان. حدثنا أبو النعمان قال حدثنا حماد بن زيد عن عبيد الله بن أبي يزيد قال سمعت ابن عباس رضي الله عنهما يقول بعثني أو قال قدمني النبي صلى الله عليه وسلم في الثقل من جمع بليل. حدثنا إسحاق قال حدثنا يعقوب نابالغ بچے نے حج کیا ہے تو حج کرنے کا ثواب تو ملے گا، لیکن مالدار ہونے کے بعد، اگر جوانی کے بعد اگر وہ مالدار ہوا ہے تو اس کو پھر وہ فرض حج ادا کرنا پڑے گا. نابالغی کی حالت میں جو حج کیا ہے وہ کافی نہیں ہوگا. جی. حدثنا إسحاق قال حدثنا يعقوب بن إبراهيم قال حدثنا ابن أخي ابن شهاب عن أمه قال أخبرني عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود أن عبد الله بن عباس رضي الله عنهما قال أقبلت وقد ناهزت الحلمة أسير على أتان لي ورسول الله صلى الله عليه وسلم قائم يصلي بمنى حتى سرت بين يدي بعد الصف الأول ثم نزلت عنها فرتعت فصففت مع الناس وراء رسول الله صلى الله عليه وسلم. وقال يونس عن ابن شهاب بمنى في حجة الوداع. حدثنا عبد الرحمن بن يونس قال حدثنا حاتم بن إسماعيل عن محمد بن يوسف عن سعيد بن يزيد رضي الله عنه قال حج بي مع النبي صلى الله عليه وسلم وأنا ابن 7 سنين. حدثنا عمرو بن زرارة قال أخبرنا القاسم بن مالك عن الجعيد بن عبد الرحمن قال سمعت عمر ابن عبد العزيز يقول للسائب بن يزيد وكان السائب قد حج به في ثقل النبي صلى الله عليه وسلم. باب حج النساء. وقال لي أحمد بن محمد قال حدثنا إبراهيم بن سعد عن أبيه عن جده قال أذن عمر رضي الله عنه لأزواج النبي صلى الله عليه وسلم في آخر حجة حجها فبعث معهن عثمان بن عفان وعبد الرحمن بن عوف. حدثنا مسدد قال حدثنا عبد الواحد قال حدثنا حبيب بن أبي عمرة قال حدثتنا عائشة بنت طلحة عن عائشة أم المؤمنين رضي الله عنها قالت قلت يا رسول الله ألا نغزو أو قالت نجاهد معكم؟ فقال لكنا أحسن الجهاد وأجمله الحج حج مبرور. فقال عائشة فلا أدع الحج بعد إذ سمعت هذا من رسول الله صلى الله عليه وسلم. حدثنا أبو النعمان قال حدثنا حماد بن زيد عن أمر عن أبي معبد مولى ابن عباس عن ابن عباس رضي الله عنهما قال قال النبي صلى الله عليه وسلم لا تسافر المرأة إلا مع ذي محرم ولا يدخل عليها رجل إلا ومع محرم. فقال رجل يا رسول الله إني أريد أن أخرج في جيش كذا وكذا وامرأتي تريد الحج فقال أخرج معها. اس حدیث میں حضور اکبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عورت بغیر محرم کے سفر نہ کرے. اور آج کل تم دیکھ رہے ہوں گے کہ سعودی والوں کی طرف سے اعلان ہے کہ عورت اگر حج یا عمرہ کرنا چاہتی ہے تو محرم کی ضرورت نہیں ہے. اس حدیث کے خلاف ورزی ہے. جی. حدثنا عبدان قال أخبرنا يزيد بن زريع قال حدثنا حبيب المعلم عن عطاء عن ابن عباس رضي الله عنهما قال لما رجع النبي صلى الله عليه وسلم من حجته قال لي أم سنان الأنصارية ما منعك من الحج؟ قالت أبو فلان تعني زوجها وكان لنا ناضحان حج على أحدهما والآخر يسقي أرضا لنا. قال فإن عمرة في رمضان تقضي حجة أو قال حجة معي. رواه ابن جريج عن عطاء قال سمعت ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم. وقال عبيد الله عن عبد الكريم عن عطاء عن جابر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم. حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن عبد الملك بن عمر قال عن قزعة مولى زياد قال سمعت أبا سعيد رضي الله عنه وقد غزا مع النبي صلى الله عليه وسلم 12 غزوة قال 4 سمعتهن من رسول الله صلى الله عليه وسلم أو قال يحدثهن عن النبي صلى الله عليه وسلم فأعجبنني وآنقنني.
ألا تسافر امرأة مسيرة يومين ليس معها زوجها أو ذو محرم، ولا صوم يومين الفطر والأضحى، ولا صلاة بعد الصلاتين، بعد العصر حتى تغرب الشمس وبعد الصبح حتى تطلع الشمس، ولا تشد الرحل إلا إلى 3 مساجد: المسجد الحرام والمسجد الأقصى. باب من نظر المشي إلى الكعبة. اگر کسی آدمی نے کعبہ شریف تک پیدل چل کے جانے کی منت مانی ہے تو اس صورت میں اس کے لیے کیا حکم ہے؟ جی حدثنا محمد بن سلام قال أخبرنا الفزاري عن حميد الطويل قال حدثني ثابت عن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم رأى شيخا يهاد بين ابنيه، قال ما بال هذا؟ قالوا نذر أن يمشي، قال إن الله عن تعذيب هذا نفسه لغني، وأمره أن يركب. حدثنا إبراهيم بن موسى قال أخبرنا هشام بن يوسف أن ابن جريج أخبرهم قال أخبرني سعيد بن أبي أيوب أن يزيد بن أبي حبيب أخبره أن أبا الخير حدثه عن عقبة بن عامر رضي الله عنه قال حدثه عن عقبة بن عامر رضي الله عنه قال نذرت أختي أن تمشي إلى بيت الله وأمرتني أن أستفتي لها النبي صلى الله عليه وسلم، فاستفتيت النبي صلى الله عليه وسلم فقال لتمشي ولتركب. قال وكان أبو الخير لا يفارق عقبة. قال أبو عبد الله وحدثنا أبو عاصم عن ابن جريج عن يحيى بن أيوب عن يزيد بن أبي حبيب عن أبي الخير عن عقبة رضي الله عنه فذكر الحديث. بسم الله الرحمن الرحيم. فضائل المدینہ. بس کافی 4:30 ہو گئے کہ نہیں جی، یا کل کی چھٹی کا بدلہ لے رہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. دعا میں یس